عليك وسلم عليك يا حبيب الله۔ جی ماڑے دوستو، امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ اج دیہاڑا جیہڑا ہے او پکوڑے کھانے نا اور حلوہ کھانے نا دن ہے، کیونکہ اج دن جیہڑا ہے او بہوں ہی خوشگوار ہے۔ اج اللہ تعالیٰ نی رحمت نال اور فضل و کرم نال بارش نازل ہوئی رہی ہے۔ کافی دناں سوں بارش جیہڑی او نہیں ہوئی سی ہے، تے جس نی وجہ سوں جیہڑا نا او سردی جیہڑی سی ہے، او خشک سردی سی ہے۔ تے اے خوشخبری انہاں لوکاں واسطے ہے جیہڑے لوک جیہڑے کسان ہیں اور خاص کری تے ڈڈیال نے، کیونکہ ڈڈیال جیہڑی فصلاں رہی جانیاں ہیں اور بارش پر رہی جانیاں ہیں، کیونکہ اتھا بارش پر جیہڑی ہونی ہے او فصلاں نی اتھا جیہڑی ہے گندم نی خاص کری تے کاشت ہونی ہے۔ تے کافی ٹائم سے جیہڑی ہے او گندم نی فصل جیہڑی ہے او لیٹ ہوئی گئی سی، مہینہ تقریباً لیٹ ہوئی گئی ہے، کیونکہ اتھا جیہڑی ہے گندم نی کاشت جیہڑی کیتی جانی ہے او 10ویں مہینے نے آخر پر کیتی جانی ہے۔ اس ویلے جیہڑا مہینہ ہے او 11واں وی آخر پر لگا ہویا ہے۔ کسان بے صبری نال بارشاں نا انتظار کری رہے سن کہ بارش ہوئے تے کنک راہی جائے، کیونکہ باڑیاں چ نمی چاہینی ہونی یا بتر چاہینا ہونا ہے، او جیہڑا بتر سی او سکی گیا سی۔ اس واسطے جیہڑا خوشخبری جیہڑا او سب جیہڑی بڑی ہے او کساناں واسطے ہے، کیونکہ ہن او کنکاں راہی سکنے اس بارشاں سوں بعد۔ تو اس بعد جیہڑی ہے اس بارشاں نال کافی جیہڑا ہے نا موسم خوشگوار ہوئی گیا۔ تے تساں کی ہر جگہ دھوڑ وغیرہ نظر اچھنی سی، اس بارش نال دھوڑ وغیرہ وی بہی گئی ہے کہ اس ویلے جیہڑی ہے او پیراں پر تساں تکیا ہوسی، تھاں جیہڑی ہے او خشکی ہوئی جانی سی ہے، تے جلد جیہڑی ہے او سفید سفید نظر اچھنی سی، او اس خشکی نی وجہ سے اچھنی سی ہے۔ اس بعد اس بارش نا سبھاں سوں بڑا فائدہ اے وی ہویا ہے کہ اس نی وجہ سوں جیہڑا او بیماریاں جیہڑیاں ہونیاں سن، سکی سردی جیہڑی سی او وی ختم ہوئی جاسی ہے، تے بیماریاں وی کافی جیہڑا ہے نا اس وجہ سوں ختم ہوئی جاسی، جیہڑی کھانسی، نزلہ زکام ہونا سی او وی ختم ہوئی جاسی، کیونکہ اس وجہ سوں جیہڑا ہے نا او ٹھیک نہیں سی ہونی ہے، کیونکہ سکی سردی سی ہے نا، تو کھانسی وغیرہ جیہڑی ہے او وی جیہڑی ہے ٹھیک نہیں سی ہونی سی، او وی جیہڑی ہے ہن اس بارش نی وجہ سوں ٹھیک ہوئی جاسی ہے۔ سو اگے پچھے تکی سکنے ہو، اس ویلے جھڑ وغیرہ چڑھے ہوئے، دھپ وغیرہ تساں نظر نہیں آئی رہی ہے، اس نی وجہ سوں جیہڑا باڑیاں تساں نظر آئی رہیاں سن، اس ویلے کوئی نئی کنک وغیرہ نہیں رڑی ہوئی ہے۔ ہن اس بارشاں نی وجہ سوں کافی جیہڑا دھوڑ وغیرہ بھی اور پودے وغیرہ جیہڑے جنہاں کی ضرورت سی ہے بارشاں نی، او وی جیہڑا اس ویلے سبز سبز سوئی نظر ایسن ہے، کیونکہ بارشاں نی وجہ سوں جیہڑا ہے نا اے مرجھائے مرجھائے ہوئے نظر اچھنے سن، یا گھاہ تک وغیرہ نظر اچھنا ہوسی ہے، اے وی اس ویلے سکی گیا، کیونکہ بارش کافی 1.5، 2 مہینے نہیں ہوئی ہے، جس نی وجہ سوں زمین جیہڑا سی نا بتر یا نمی وغیرہ او ختم ہوئی گئی سی ہے۔ تو باقی جا اس طرح نی بارش نہیں ہوئی ہے کہ اے جا صرف فی الحال جیہڑی ہے دھوڑ ہی بیٹھی ہے۔ اللہ اگے دعا کرنے، اللہ تعالیٰ کوئی بارش صحیح طرح نازل کرن، جس نی وجہ سے اتھا جیہڑے لوگ جیہڑے کاشتکار ہے یا کسان ہے، او جیہڑی اپنی فصل جیہڑی ہے گندم نی او کاشت کری سکن بر وقت، لیٹ نہ ہوئی جان۔ تے کسان تساں کولوں اجازت، ایہہ دسنا سی کہ تساں کی اتھا جیہڑی ہے ساڑے علاقے ڈڈیال جیہڑی ہے او بارش ہوئی رہی ہے۔ تساں کسان اجازت، خدا حافظ۔